آئرا شعر بستہ یک واقعہ یے محفوظ کنگ ءِ واسطہ۔ بالکل۔ داستانے چیزے بوتہ، جنگے بوتہ، جدلے بوتہ، ہورے بوتہ، ہارے بوتہ، اوپے بوتہ، کجام یک قضائے بوتہ۔ حتی کہ آئی رومانے بوتہ۔ رومانے بوتہ، آئی شعرے بستہ، آہر محفوظ کنگ ءِ واسطہ، پدا شاعراں، گوشندہاں آہر جتا ما شعر آرا، او مہلوک آرا سر کتا۔ گیدی قصہ کستے آ یونیورسل آں۔ یونیورسل۔ او لفظ گیدی ہر کسا جوڑ کتا۔ سکیں کوہنیں ٹرمے کہ جوڑ کنگ بوتا، من نزاناں کئے جوڑ کتا۔ ہاں۔ سردار خان گشکوری جوڑ کتا، دگریا جوڑ کتا، بلوچی اکیڈمی ءَ شاید اولی رندا گیدی قصہ پہ عوامی قصہانی واسطہ استعمال کتا۔ اے سکیں شریں لفظے، جی۔ پرچہ کہ گیدی ءِ بلوچی ءِ معنی ورلڈ ءِ، ہاں۔ گلوب ءِ، ہاں۔ یونیورسل۔ قصہ یونیورسل آں، قصہ آناں کستے ایتھنک چاپ آہانی سرا نیستے۔ جی۔ او قصہ آنی اہمیت اش انت کہ قصہ قوم آناں آہانی کوہنی، آہانی گوں دگہ قومیت و قوماں گوں تعلقات و رشتہاں پیش داراں، آئی ہسٹری ءَ پیش داری۔ پرچا کہ قصہ آنی توکا مثال برا، انو انٹرنیشنل اسکالرشپ کہ استے، آہاں قصہ آناں مختلف بہرانی توکا بہر کتا۔ بالکل، جی۔ کہ ہر یہ بہری آرا آ گوشاں موٹیف یا پلاٹ۔ ہاں۔ قصہ آنی موٹیف و پلاٹ آنی توکا یونیورسل کہ استے ہم آہنگی استے۔ بے شک۔ مثال اگر ما چا ادے آہگا چے ادا نندگا پیسر ہمے گپے سرا بحث کنگا اتاں کہ قصہ قدیم، قدیمی قدامت قصہ آنی چی ایں؟ ہاں۔ ما ہمے گوشتگ ات کہ ہچ زانگ نہ بی۔ ہاں۔ او امکان ہمیش انت کہ انسان پیداک بوتگ، آہاں قصہ جنگ شروع کتا تاں روچ مرچی۔ جی۔ یکے چہ کوہنتریں داستانانی توکا ہندوستان ءِ پنچا تنترا ایں۔ جی۔ بالکل۔ پنچا تنترا کہ استے، ہچ زانگ نہ بی کدی نبشتہ بوتا، بلے کوہنتریں آئی ءِ دست نبشت کہ دست کپتا، آ 300 سال قبل مسیح، بزاں مرچیا چہ 2300 سال کوہنتریں۔ جی۔ پدا رندا کہ استے 200 چہ گیش زباناں آئی ءِ ترجمہ بوتا۔ او انگہ ترجمہ بوگا ایں، جنگ بوگا ایں۔ آ چی آں؟ آ ایشاں کہ لہتیں قصہ آں کہ یک شاہزادہ یے واسطہ بادشاہ گوشت کہ من چک ابر نزوری، جی۔ نوانی، تو یک بدھسٹ منک یار گوشتے کہ تو آہر بوانے، آہر سبق بدے۔ آئی دگہ ہچ نہ کو، آئی روچی یک قصہ جا آئی واسطہ۔ نو ہمے قصہانی توکا آخرا کستے یک سبقے استا، یک لیسنے استا کہ انگریزی گوشنتے، بزاں یک سبق آموزے نتیجہ استا۔ جی۔ جی۔ نو اے قصہ پدا بازے ہمے گوشن کہ مثال پر الف لیلہ ما گوشگا اتاں کہ چہ بائبل ءَ رند، جی۔ چہ درستاں گیشتر وانوکیں کتاب کہ بوگا ایں، آ داستان الف لیلہ ہاں۔ جی۔ یورپا ہچ لوگ نی کہ داستان الف لیلہ نیستاں۔ جی۔ جاگہ یا 23 والیوم ءِ توکا، جاگہ یا 14 والیوم ءِ توکا، جاگہ یا کستے کسان کتا، یک والیوم ءِ توکا کتا، بل تقریباً ہچ چوشیں مردم تو نگندے کہ آئی داستان الف لیلہ نہ ونتگا۔ اے درستیں گپانی جنگ ءِ مقصد ہمیش انت کہ قصہ یونیورسل آں۔ جی۔ رشتہاں پیش داراں، تعلقاتاں پیش داراں، پیشا مہلوک ءَ سفر کتا، پادانی سفر کتا، ہر اسپانی سر سفر کتا، اشترانی سر سفر کتا، تئی میتگ ءِ قصہ ءَ را در برتا و منی میتگ ءَ آتکا جتا، منی میتگ ءَ اگر کسے ڈاکٹر بزدار ءِ میتگ ءَ برتا و جتا، پدا ہمے وڑا کسے قصہ شنگ بوان بوتگا۔ جی۔ نو ایشانی قدامت و ایشانی اہمیت و اگاں ترا سر زبانی ادب نی تئی زبان ءِ توکا، ترا قصہ نیست تئی زبان ءِ توکا، تئی زبان ءَ را قدامت نی۔ جی۔ تئی زبان نوکیں زبانے، آہر ہچی نی۔ انچو کہ تو بگوشے کہ من وتی پتا ابید یا من وتی پتئے ناما نزانی، پتا ابید من کسی ناما نزانی۔ گڑا مردم گوشن کہ اے کستے پتی اولادے نئی۔ جی۔ ہمے وڑا اگاں زبان یارا کوہنیں داستان نہ بوتاں، کوہنیں قصہ نہ بوتاں، کوہنیں روایات نہ بوتاں، اورل لٹریچر نہ بو، آہرا ہسٹری نے، اور نہ آہرا ہسٹری است و نہ آ کستے وتی کوہنیں تاریخ ءَ پیش داشت کن۔ جی، باز جوان۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے عشقی داستان بباں یا جنگی داستان و شاعری ببی، تو آئی دا توکا متھ، خیالاتی بازیں چیز ہوار کتا۔ او گیدی قصہانی توکا ہمے چیز ہستیں۔ بلوچکان ڈائریکٹر میں پروڈیوسر ہمے جستے آئیں کہ مطلب متھ یا میتھولوجی حوالہ تو چی